السلام علیکم میرے پیارے ویور، تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اساں خیریت نال ہیں۔ اساں اڄ تہاکوں کان سے آہدے کہ اساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو اور شیئر کرو۔ اساں اڄ تہاݙے خاطر فنی ویڈیو گھن آئے ہوں۔ اساݙی فنی ویڈیو دے نال رہݨے، چلدے ہیں تہاکوں فنی ولاگ ݙکھیندے ہیں اور اساݙی ویڈیو کوں ݙیکھسو، اللہ کرسی انجوائے کریسو۔ ویندے ہیں اڄ گبول ولاگ والے کوں، ونڄ ملدے ہیں، حال حویلا گھندے ہیں۔ ݙسایا نے ٻیلی اپݨا چینل کھولی پئے، اڄ ویندے پیوں اتھائیں ونڄ ملدے ہیں گودے۔ اما خاں، اڄ گرمی زور دی ہے، ہیں؟ گرمی زور اچ ہے۔ ہاں، اڄ گرمی تے بس نہ پچھ، پچھدی پئی ہے۔ ہوا ہی کائنی۔ گرمی بے ہوش کریندی، اللہ دا بندہ گوس ہے کہندے۔ ہاں، گرمی ہے۔ گرمی زور اچ، ݙیکھ پگھرو پاݨی تھیا ٻیٹھے۔ ݙیکھ آئے سردار نہیں آندا پیا ایݙو۔ ہاں، سردار آندا پیا، اٹھی کوں مل۔ جا سائیں اٹھدا پیا، ملدوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی الحمدللہ، فٹ ہیسے۔ اساں گبول ولاگ والے کوں ونڄݨا ہا، انہیں ملݨا ہا ونڄ۔ ڄلو، او ٻیٹھن سامݨے۔ السلام علیکم، گبول ولاگ والے، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک الحمدللہ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اݙو ولو ٻہو۔ مرو اݙو۔ ٹھیک ہے سائیں۔ ہاں، ٻہو۔ اے کیا ہے؟ سر کوں پٹکی لا کے تے کیا ہے؟ اڑ ڳیا ہے۔ کھڑ پٹکی میں لہینداں تیݙی۔ پٹکی نہیں لاوݨی۔ او سائیں، اساں اے پٹکی چھڑوا ولا تیں لہا چھوڑی ہے۔ میں ولا تیݙے سر تے ٻدھینداں، ٹینشن نہ کر۔ ہاں۔ سائیں، تیکوں ݙا ہی نہیں آندا۔ اے ٻدھیندا نہیں پیا ہݨ پٹکی۔ اچھا۔ ݙا نہیں آندا۔ ایویں ٻدھیندے پٹکی؟ جیویں ایویں پٹکی دے ݙا دا میں ٻدھیندا پیا، دجال دے منہ والا۔ اساں تیکوں دجال ݙسدوں؟ سردار ہیسے سردار۔ میں پہلے سمجھے دجال آ ڳئے، میری ہک اکھ کنے کاݨا ہے۔ اساں سردار ہیسے، گودے ہیسے، سردار ہیسے۔ ہاں، سردار ݙسدے پیو، وݙے توں سردار آ ڳیو۔ جا۔ جا، جا، تیݙی عزت کریندے ہیں انشاءاللہ۔ جا۔ اساں اے مل آؤں گودے کوں۔ ہݨ او ترا ہی اوویں ٻدھوں؟ جا، اوویں ٻدھݨا ہے۔ چلو ٹھیک ہے، سئیں ترا ٻدھیندے ہیں۔ اے ڳچی بھنݨدا کیا کریندا ہوا؟ ہاں، سردار تھیویں۔ سردار دی قدر کریندے آ۔ قدر کریندا پیاں، ترا بݨیندا پیاں تیݙا۔ ترا بݨایا ظالم ہے۔ ٻی ڳالھ کائنا ہوسی۔ اچھا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، فٹ ہے۔ ٹھیک ہے۔ جا، ٹھیک ہے، او سردار جا، ہݨ سردار بݨ ڳئے ہوں۔ ہݨ فٹ ہوں جو سردار ہے، ہوں بݨ ڳئے۔ ہاں، ݙسدے ہی پیو۔ اے کیا ہے؟ چاٹ ماری تے ہݨ ٻہو ایݙو ٻہو۔ اے چاٹ نمی ماری، تیݙی عزت کریندا پیا میں۔ اچھا۔ تیݙے علاقے عزت ایویں تھیندی ہے؟ ہاں، ٻیا سݨاؤ، ٹھیک ہو، خیریت ہے؟ جا الحمدللہ، فٹ فاٹ ہیسے۔ ٻیا کوئی نویں تازے ہن نا؟ کائنا، چپ ہے۔ اچھا، چلو، اے ݙسو، تساں پاݨی پیسو، لسی پیسو؟ لسی پیسوں۔ لسی۔ تھوڑی جیہاں ٹھڈی ہووے بس۔ اچھا، چلو، اسامہ۔ جی سائیں۔ لسی چا آ بابا سردار خاطر۔ جا سائیں، ویندا پیا۔ ٹھڈی ہووے۔ جا سائیں، ٹھڈی ہوسی۔ سردار صاحب، ٻیا سݨاؤ، ٹھیک ہو، خیریت ہے؟ جی الحمدللہ۔ او سائیں، لسی گھنو۔ ٹھیک ہے، لسی آ ڳئی ہے۔ ٹھڈی ہے؟ جی سائیں، ٹھڈی برف سٹی ودا۔ چلو۔ ٹھیک۔ توں کتھاں ویندا پئیں؟ میں ویندا پئیں۔ چلو ٹھیک ہے، ولا ول آویں، ہیں؟ ٹھیک ہے۔ میکوں ݙسو، گلاس کائنا؟ کائنا، کائنا، گلاس کائنی، اساں منگورے پلیندے رہندوں سرداریں کوں۔ اچھا۔ ہاں۔ لسی ظالم بݨی پئی ہے، فٹ ہے، فٹ۔ ٹھڈی برف بݨی سے۔ جا۔ اڄ تے بابا مزہ آوسی تیکوں لسی پینے۔ جا، لسی بہترین ہے، ٻی ڳالھ کائنی۔ ہاں، جگ بھری ہے چھوہر اڄ، لسی درے ہے۔ اچھا۔ کھڑو اے پی گھنوں۔ اچھا، سٹو، سٹو۔ پی، پی، اڄ تیکوں چس آوے لسی پیوݨ دی۔ لسی اڄ ٹھڈی پلیندے پیوں سردار کوں، بہترین لسی ہے۔ لسی مزیدار ہے۔ تھوڑی جی ٻی ہووے پئی۔ نہ، نہ، بس، بس۔ تھوڑی جی پی۔ اچھا، ݙیو، تھوڑی جی پی گھنوں۔ ٹھڈی لسی ہے، گرمیاں ہن۔ ہاں، تھوڑی جی پی۔ ہے وے پی۔ میکوں اے ݙساں، لسی ساری سیکرٹری تو گھر کوئی نہ پیوݨا ہا۔ اڄ جیڑھا نا لسی اچ چوہا موا پیا ہا۔ ہاں سئیں، منگورے بھن سٹے وے۔ شام کوں کتا کھیر کیتے پیسی۔ اساں ایجھے دجال دی قدر ایویں کریندے رہندوں۔ واہ سئیں، ایویں قدر کریندی ہے۔ اے کینجھی قدر ہے؟ ہاں، اساں آکھیا ایہا لسی پلاؤں ایکوں۔ اچھا۔ ہݨ ویندے پیو کیا؟ جا ویندے پیوں، ہݨ تیݙی مہربانی جیڑھی ساری خدمت کیتی، ہݨ ویندے پیوں۔ اے کیا تھی ڳئی ہے؟ اے کیا ہے؟ راتیں تساں پتہ کیا ہے، سارے پٹکی جیڑھے ویلے ایوں لہا گھندے۔ کیا ہے؟ ایݙے ہݨ، اݙے ساری پٹکی لہہ ڳئی ہے۔ پٹکی کھڑ میں تیݙی ہݨ ویندے پیوں، ویندے پیوں۔ پہلے پٹکی ٻدھو، پچھے اساں ویندوں۔ ٻدھیندوں پٹکی تیݙی۔ جا۔ ایویں ٻدھیندی ہے پٹکی؟ دجال دی پٹکی ایویں ٻدھیندی ہے، عینک ݙیکھ۔ ٹھیک ہے سئیں۔ ٹھیک ہے، بس، بس، تیݙی مہربانی، اساں ویندے پیوں۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اتھاؤ، اتھاؤ کنے سلام، ٹھیک ہے، ٹھیک ہے، اساں ویندے پیوں۔ امید کریندوں کہ اساݙی ویڈیو اچھی لڳی ہوسی اور ایں ویڈیو کوں ݙٹھا ہوسے وے، انجوائے وی کیتا ہوسے وے۔ تے اساݙے نال اے سردار صاحب کھڑے ہن، تے جیڑھی اے دجال آلی عینک پاتی ودن، اے اساݙے نال ہن اور اساݙی ویڈیو کوں ݙٹھا ہوسے وے۔ کیا لڳدے؟ امید کریندوں اچھی لڳی ہوسی۔ اساݙے جیڑھا تاں اساݙے چینل اساں اڄ کوں نسے آکھیا سبسکرائب کرو۔ اساں اڄ فنی ویڈیو ݙکھائی سے۔ جا اساں اڄ فنی ویڈیو ݙکھیندے پیوں۔ ٹھیک ہے۔ تے اساݙی اے ویڈیو اچھی لڳے ویسے کو کمنٹ ضرور ݙسیسو۔ اللہ حافظ۔ اللہ نگہبان۔ اللہ حافظ۔